የጠዋት ዚክር አዝካሩ ሰባህ ሚጀምረው ከፈጅር በኋላ ነው ከፈጅር በኋላ ፀሐይ ከመውጣቷ በፊት እደግመዋለሁ አዝካሩ ሰባህ ጊዜው የሚባልበት ጊዜው ገደቡ ፈጅር ከሰገደ በኋላ ፀሐይ ከመውጣቷ በፊት ባለው ሰዓት ዚክር ማለት አለባችሁ ባለው ሰዓት ግን ለምሳሌ አንዳንዴ ረስታችሁ ከፀሐይ ከወጣች በኋላ ምትሉ ከሆነ ችግር የለው ግን በላጩ አዝካሩ ሰባህ መባል ያለበት መቼ ነው ልክ ከፈጅር ሰላት በኋላ የጠዋቷ ፀሐይ ከመውጣቷ በፊት ነው በደንብ አዳምጡ ከኔ ጋር ናችሁ አማ አዝካሩ المساء የማታ ዚክር የሚባለው ሚጀምረው ከዓስር በኋላ ነው ዓስር ሰግደን ከዛ በኋላ ፀሐይ እስክትጠልቅ ድረስ ይላሉ በዚህ ጉዳይ ላይ ኢብኑ ቀይም ረሂመሁላሁ ተዓላ ደስ የሚል ኪታብ አልዋቢሉ الصيب ورافع الكلم الطيب የሚባለው ኪታቡ ላይ የመጀመሪያ አዝካሮች ላይ ያወራል الفصل الاول 239ኛው صفحه እንደዚህ ይላል في ذكر طرفي النهار ከዛ ذكر መቼ እንደሚባል ከጠቀሰ በኋላ ምን አለ وهما ما بين الصبح وطلوع الشمس يعني የጠዋት ذكر የሚባለው አዳምጡኝ አሁን አዳምጡ የጠዋት ذكر የሚባለው ما بين الصبح وطلوع الشمس ፈጅር ከሰገደ በኋላና ፀሐይ እስክትወጣ ድረስ ያለው ሰዓት ላይ ነው ذكر የጠዋት ذكر የሚባለው አለ وما بين العصر والمغرب عصر ከሰገደ በኋላና እስከ መግሪብ ያለው ሰዓት ደግሞ ያዝካሩ መሳ የሚባለው كما قال جل وعلا قال سبحانه وتعالى يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا إذا بكرة وأصيلا تبالو كفجر بوهر يالنو وأصيلا تبالو دقمو ماتان من هذا والأصيل قال الجوهري وهو الوقت بعد العصر إلى المغرب الأصيل من بالو يلغى بالبيت الجوهري اندالو على كعصر الصلاة بوهالا جمروس كمغرب يالو الأصيل يبالا وجمعه أصل وآصال وأصائل وكأنه جمع أصالتنا طيب إذن إهينو جزيو إهينو كزياقوايا متجمر إهينو وقال تعالى وسبح بحمد ربك بالعشي والإبكار الله نالكو أتراو بالله مسقانا بالعشي بماتانا والإبكار بتواتو والإبكار أول النهار إبكار مباري مجمرو يطوات جزين والعشي عشي مباري يمجرشو كنا وقال تعالى وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروب الله نالكو أتراو بعلا مسقانا قبل طلوع الشمس هاي كموت أففت إيه أذكار الصباح يبالا وقبل الغروب هاي كمجوافت إيه رقم أذكار المساء يبالا إيه أذكار المساء يبالا بما كتل من على الشيخ